دوستو، اڄ دا چھوٹا جیہا مشاعرہ پنجابی ادبی شاعر مہر ساجد علی راغب، انہاں دے کول اسیں موجود ہاں جی۔ تے اڄ دا پنجابی مشاعرہ پڑھسن جناب عالی محمد احسان جانی صاحب ہو، جاوید راز دے مہناز شاگرد ہو، فخر خوشاب محمد احسان جانی صاحب ہو، انہاں جناب عالی میں دعوت سخن ݙیساں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ساݙے قابل عزت، قابل مآب، واجب الاحترام الحاج بھائی محمد لطیف المعروف تیفو شیخ فخر سرگودھا، اور میرے پسندیدہ شاعر، میرے بھائی، بہت ہی اچھے لکھاری، راوی دے راٹھ لکھاری مہر ساجد حسین راغب صاحب، میں انہاں ݙوہاں کول اجازت لے کے مختصر جیہے لفظاں چ بھائی جی، ساݙا پنجاب دیاں رونقاں یوٹیوب چینل سبسکرائب کرو، لائک کرو، بیل آئیکن دباؤ، اور انشاءاللہ ساݙی اچھی اچھی ویڈیو بھائی راغب ہوراں دے تعاون نال، بھائی تیفو شیخ ہوراں دے تعاون نال، بھائی اختر نازک صاحب ہوراں دے تعاون نال، اور باقی جتنے دوست احباب ہن ساریاں دے تعاون نال انشاءاللہ تہاݙے تائیں پہنچاوݨ دی پوری کوشش کرساں۔ میرا ہک پہلا ݙوہڑا بھائی ساجد صاحب، بھائی تیفو شیخ صاحب ہوراں کول اجازت لے کے، بھائی جانی صاحب، بھائی اے ڈی ملنگ صاحب، بھائی اختر نازک صاحب، کہ میرا ساہ ساہ جس دا مقروض ہے، میرا ساہ ساہ جس دا مقروض ہے، اس ذات رحمان دا کاج راہوے۔ واہ، واہ، واہ۔ کریم عظیم رحیم آکھاں، گنہگار زبان اچ لڄ راہوے۔ اور بھل کر کے میں پچھتا پواں، مینوں معافیاں منگݨ دا چڄ راہوے۔ جانی نوکر آل رسول دا ہاں، اے ماݨ تاں ہے، اے تاں رڄ راہوے۔ واہ، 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 واہ۔ ہک کہ ہووے شہزادہ جنت دا، دعا حق دا ولی ہووے۔ واہ، واہ، واہ۔ جیندی چوکھٹ تے سر جھکے، جیڑھا جڳ توں سخی ہووے۔ اونوں جانی حسین آہدن، او کیوں نہ اتنا سخی ہووے، جیندا نانا نبی ہووے، جیندا بابا علی ہووے۔ واہ، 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 واہ۔ اور بھائی، عید دے حوالے نال کہ تیتھوں نکھڑ کے خوشیاں بھاندیاں نہیں۔ بھائی راغب صاحب، بھائی شیخ صاحب، کہ تیتھوں نکھڑ کے خوشیاں بھاندیاں نہیں۔ واہ واہ۔ کیویں مہندیاں لائیں، کیویں عید کراں۔ واہ واہ۔ اللہ ڄاݨدا ہے جانی ویکھݨ نوں ڳئیاں ترس نگاہیں، کیویں عید کراں۔ اور کہیں چن تکیا چا عید کیتی، ساݙے سڄݨ کݙاہیں، کیویں عید کراں۔ خوشیاں دا مطلب نکھڑݨ نہیں، آ بݨ میرا سائیں، کیویں عید کراں۔ واہ واہ واہ۔ اور سائیں، کہ سوی وانگ پئے کھاندن زندگی نوں بے سود انا دے رولے۔ ایسے پیواں نال ہن رولے پتراں دے، بھیݨاں نال بھرا دے رولے۔ واہ، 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 واہ۔ اور اڄ خون نوں خون دی چھک کوئی نہیں، کتھاں یار وفا دے رولے۔ جانی اتھوں تائیں رولن رولیاں وچ ہن، جتھوں تائیں ساہ دے رولے۔ اور بھائی اکرام چدھڑ صاحب، بھائی سفیان مدڑو صاحب، حال مقیم سعودی عرب، بھائی تہاݙی نذر کہ ݙیسو چانݨ کملی زندگی نوں یا شب مثل تاریک اچ نبھݨی۔ بھائی اختر نازک صاحب، ݙیسو چانݨ کملی زندگی نوں یا شب مثل تاریک اچ نبھݨی۔ ہے آس کہ غم توں دور ہو کے خوشی دے نزدیک اچ نبھݨی۔ اور کݙاں دید کریسی لوندی اکھ یا منگدیاں بھیک اچ نبھݨی۔ کدی خواب اچ جانی آ ملسو یا ہر رات اݙیک اچ نبھݨی۔ بھائی اکرام چدھڑ صاحب، آخری ݙوہڑا کہ میں جانی ڈھیر غریب جو ہاں، میرے سامݨے دولتاں رکھ نہیں۔ بھائی راغب صاحب، میں جانی ڈھیر غریب جو ہاں، میرے سامݨے دولتاں رکھ نہیں۔ میں ناز ہن اپݨی مفلسی تے، میری تک اچ آندے لکھ نہیں۔ اور توں سوندیاں سوندیاں تھکدا نہیں، میری لڳدی سوچ توں اکھ نہیں۔ کر ݙیندن راکھ محلاں نوں، تیں جو سڑدے ویکھے ککھ نہیں۔ واہ، واہ، واہ۔ جانی صاحب، ہک میں نہیں، ملک دی موت تے رناں۔ بھیݨاں ڈھیر بھرا توں رنیاں۔ اوندی موت دا صدمہ یکدم سݨ کے چلھے تے سک ڳئیاں کنیاں۔ اور پورا ٹٻر دا ٹٻر چا روڳی کیتوس، انج چھوڑ کے ٹریا دنیا۔ اوندی یاد اچ راغب ڈھور وی رو پئے، رو پئیاں نالے منیاں۔ واہ جی واہ، واہ جی واہ۔ بھائی تیفو شیخ ہوراں دی فرمائش ہے کہ رنگ روپ تے فقط شباب نہیں رہندا، رل ویندی الڑ جوانی۔ واہ، واہ، واہ۔ سکھ دے کے آخر لیوݨی پوندی، لڳدے دی ہر پریشانی۔ بھائی ساجد راغب صاحب، نعرہ لڄ دا لا کے ݙیوݨی پوندی، سر صدقہ ہر قربانی۔ گھر کرݨا کہیں دے دل دے وچ، تاں اڳلیاں سݙݨا جانی۔ واہ جی واہ۔